منی، تئی شار منی۔ حق دو تحریک بلوچستان حق پرست کے زیر اہتمام تربت کے رہائشی شہاب الدین سمیت لاپتہ بلوچوں کی عدم بازیابی کے خلاف احتجاجی ریلی نکال کر مظاہرہ کیا گیا۔ ریلی میں لاپتہ افراد کے لواحقین سمیت خواتین اور بچوں نے شرکت کی۔ احتجاجی مظاہرے سے یعقوب جوسکی، جماعت اسلامی کیچ کے امیر غلام یاسین بلوچ، بی ایس او کے چیئرمین بالاچ قادر بلوچ، بی ایس او پجار کے رہنما مہران عطا اور لاپتہ افراد کے لواحقین نے خطاب کیا۔ اس موقع پر لاپتہ افراد کے جو لواحقین ہیں، انہوں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ اے منی کزن ایں، ایشی مات انت۔ شاپوکا گوں سے کسا ہمراہی شتگاں شاپوکا وتی وامے گرگا۔ اے روچ ہڑتال روچ بھی بوتا۔ وتی وامانی گرشتہ ہچ گناہے بھی نیستیں۔ وتی وامانی گرگ گوں گاڑی ءَ چست کنگ بوتگ، وتی ہمراہاں۔ ما وس کتگی پتا، ایف I R کتا، درست کتا، بلے انگت تک آئی گیچ چین نہ بوتا بھی۔ یونس شاپوک کے دکان دپا چی چست کنگ بوتا۔ آئی تک انگا حال احوال نیست۔ مردم بھی گتا، درسنانی لوگا بھی شتگاں، انگو ایف I R کتا، وش نیوز درسا داتا، تنگاتا، پتا ہچ نیستیں۔ آ گناہ نکتا، بے گناہ ہاں۔ چار کساں شتگاں پہ وتی وامے گرگا۔ آ ہرچ وڑا مارا بزاں آنی حالا بدے، ہمارا حالا معلوم بکنا۔ ما 11 سال نو منا برداشت نہ بوگا، ما ماتا، ہرچ ماتا دل دکانے مانا یکی، چوکیں چکی تبلکی بھی درے ماتا را برداشت نہ بیتی۔ گونڈکیانی چوکاں تڑپگا ہاں، پہ وتی پتے واسطہ۔ من شہاب الدینی گوار اور عبدالباسطی گوار، ما دوئیں عبدالشہابی گوار اور باسطی گوار ہاں۔ من مرچی شمے دیما اتکگوں وتی براتانی دردانی پیش کنگا۔ شہاب الدین 13 تاریخ 1 ماہ 2024 آ چست کنگ بوتا۔ اے وتی سائیکل زرتا لوگا چہ در اتکا شتا سنگت دکان دپا نندگا ہمودا چست کنگ بوتا۔ سنگانی سر پولیس ناکہ کرا آئی چست کتا برتا اور چار کس بوتگاں، یک سیاکانچ گاڑی بوتا، چار افراد بوتگاں، سلاہ ہم گوں اتکگاں، منی برات چست کتگ برتا۔ آئی روتی بلوچی گد ہم گورا نہ بوتگا، چڈا وردی توکا آئی برتا۔ اور منی برات بے قصور ہم، من دوئیں برات بے قصور ہم۔ قصوروار نہ آں۔ اگر منی برات قصوروار آں، اگر منی براتاں غلطی کتا، منی براتاں بیاراں جج دفترا، عدالت تا منی براتاں را پیش بکناں۔ ہچ حال احوال نیستی۔ اور منی اے برات عبدالباسط، ایشی را 3 سال قبلی کے بندے، ہچ حال احوال نیستی کہ کجا ایں، شما کجا برتا، بس چست کنگ بوتگاں۔ منی برات ساکم زیارت سرا چست کنگ بوتا، 6 تاریخ ءَ 11 ماہ ءَ 2023 ءَ۔ منی برات بے گناہ شپ ءَ 1 بجہ اشاں اتکا اور ریاست برتا۔ آخر منی برات اگاں گناہ کتا، عدالت شمئے ہستاں، بیارتے عدالتاں پیش بکنے۔ منی برات ہدائے بے گناہ، ہچ گپے چیزے کتا نہ کن، شما اتکا و برتا۔ اے تنکیں کوٹیانی توکا بند کتا۔ شما نزانے اودا گوہارانی حال چی ایں، ماتانی حال چی ایں۔ منی وشیں روچ آئیگا ایں۔ گوہار بے مراد باں، منی براتا زوت پہ زوت مشین ساکما بازیات کنے، سر سلامتی بیارتے۔ شکریہ۔ اے منی برات چست کنگ بوتا، آبسر کلوائی بازار ءِ دکان چوکا چی پاکستانی لشکر ءَ چست کتا۔ منی برات ءِ گناہ چی شما برتا؟ منی برات ءِ قصور چی ایں؟ منی برات ءَ ہچ گناہ نہ کتا شما برتا۔ صبح وتی دکان ءَ شتا کارے کتا، شپا اتکا وتی لوگا۔ منی برات ءِ قصور چی شما برتا؟ اچکی گنڈکی چوکی بھی است انت او شما برتا بیگاہ سجیں شپ چوک گریتیشی۔ نی ابا، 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 ما ابا کجا چی بیاراں؟ ظالمان کرائیں۔ بس انت بیارے۔ 6 ماہ انت منی مرچی براترا بیگواہی 6 ماہ انت۔ ما کجا چی بیاراں تی پتا؟ منی برات جہانزیب 21 تاریخ ءَ مارچ ماہ 2023 ءَ آبسر مین روڈ ءِ سرا چست کنگ بوتا۔ منی برات ءَ گناہ نہ، منی برات بے گناہ چست کنگ بوتا۔ منی برات ءَ 10 ماہ چست کتا۔ من نزانی منی برات ءِ رنگ نوں پیال کتا، نزانی منی برات ءِ رنگ چی یے۔ منی برات ءَ بس کنے نوں بازیاب بکنے۔ بس انت منی برات ءَ۔ زنی پارا 9 اگست 2023 ءَ دکان ءِ توکا چہ چست کنگ بوت، آبسر کلوئی بازار۔ اے گونڈو ہم ظریفی چوکی، ظریفی چوک یکیں بچکے اور من ظریفی لوگی بانکوں۔ اور ظریف پر مرچی کی روچ 6 ماہ انت ظریف چست کتا، ظالمان برتا۔ ما کہ گوشنت کہ مئے مردمان مارا دستا بدے، شمئے مردم دہشت گرد۔ مئے مردم کہ دہشت گرد انت، گڑا مارا بگوش اش، مئے مردم کجام قتل کتا، کجام سزا بدی، کجا جرمے کتا کہ بیارت عدالت ءَ پیش بکنت، بیارت تھانہ حوالہ بکنت، ما بزاناں کہ ظریف کجام جرم کتا، ظریف کجام جرمے توکا ملوث ایں، چو ما نزاناں کہ کجام جرمے کتگی، کجام کیسے کتگی۔ ما چہ مئے دل ہزار گپ کاریت۔ ما لوٹاں کہ مئے مردم عدالت ءَ پیش کنگ بہ بنت۔ ہرچی کہ ہستی بند و بیگواہاں درستاں بیارنت عدالت ءَ پیش بکنت۔ مئے چار فیملی مردمے برتا۔ یکی ظریفی، پہ ظریفی دو کزن بوتگاں، آئی بھی برتگاں، اور پدا یکی ہستیں دگہ یک مئے وتی انچ ہمساہگی وتی مردمی جہانزیب نام انتی۔ اور جہانزیب بھی چست کنگ بوتگوں۔ آ بھی پدا آ رمضان ماہ چست کنگ بوتگاں، حمد و شعیب اور جہانزیب بھی ماہ چست کنگ بوتگاں۔ مارچ ماہ چست کنگ بوتا۔ جہانزیب بارا مرچیگی ما روچ 10 ماہ ایں۔ اور حمد و شعیب بارا ای ما 9 ماہ ایں۔ یک ماتی دلا چے گوزیت چوک انچو ماہ دور بہ بنت۔ منی ننو شپا پاد کے وتی پتانا لوٹی، ظریفا لوٹی، شپا گرے گوشی منی پت کجی؟ من ایشی پتا کجا چی بیاری؟ ایشی پت ریاست کرا ایں، ریاست گوما بار من دست گزارش ہمیش انت کہ ظریفا را نوں بازیات بکناں۔ بس انت نوں۔ اے سڑک ءِ سرا نندگ کس ءَ را وش نہ بی۔ ما ہر ریلی ءَ گون ءَ گوں ہمے واسطہ وش، بلکہ اللہ رحم کنت اے ظالمانی دل ءِ توکا یک رحمے کیت۔ مئے دعا ہمیش انت اللہ اشانی دل ءِ توکا رحمے بیاری، درسیں بندیاں آزاد بکن۔ ما لوٹیں کہ ظریفا را نوں بازیاب کنے، یلہ دیے۔ اے ننکے دوستی ءَ ظریفا را یلہ بدیے۔ شہاب الدین کو 13 جنوری 2024 میں پکڑا گیا۔ چار سلاح بند اور نامعلوم افراد تھے، وہ سادہ ڈریس میں تھے، پتہ نہیں کون تھے، ہم نہیں جانتے۔ وہ اپنے فرینڈ کے دکان میں وہ بیٹھا ہوا تھا، تو وہ اٹھا کر چلے گئے۔ اس نے کوئی بھی گناہ نہیں کی، کوئی بھی خطا نہیں ہے اس کی۔ اگر کوئی گناہ ہے، کوئی خطا ہے، ہمیں ریاست سے یہ التجا ہے کہ وہ انصاف دلائے اس کو۔ ہمیں ریاست سے یہ التجا ہے کہ اس کو عدالت میں لائے، تاکہ ہم بھی جانیں کہ میرے بھائی نے کیا گناہ کیے، میرے بھائی نے کیا خطا کی ہے کہ اس کو کالے کوٹھی میں بند کیا ہوا ہے۔ اگر کسی گناہ میں، میری ریاست سے یہی التجا ہے صرف کہ میرے بھائی کو بازیاب کر دو۔ شمس الدین ایں، منی برات ایں، او 7 ماہ بوتا، 7 تاریخ بوتا، 2001 ماہ ایں انو۔ روچے مرچی تک گار ایں و بیگواہ ایں، بلکیں آئی مات ہمیشہ دردانی سوکاں چی اٹیک بوتو مو۔ مئے ہم گوہارانی دل بلکیں دارگ نہ بیت، ما مجبور ایں چہ وتی براتا۔ ما ہم لوٹاں کہ مئے گوہار، مئے برات مئے دیما بہ بیتیں۔ ما ہم لوٹاں کہ ہرچ وشی ءَ مئے برات مئے دیما بہ بیتیں۔ مئے زاں چہ دل نہ لوٹی کہ مئے برات دیما بہ بیتیں۔ اے پاکستان ءِ تک ءِ لشکر کہ مارچی انچو اے ماتا پہ بزگی و عذابی بلکیں رودینتگاں، پہ واری و پکی اے ماتا رودینتگاں، بلکیں مئے گوہاران و ماتاں گدوچی کتا، وتی براتانا مزن و لائق کتا۔ شما برے چست کنے برے۔ مئے دل لوٹی کہ ما وتی براتا بگنداں، مئے دل لوٹی کہ ما وتی براتا ہرچ خوشی ءَ شامل بکناں، بلے اے پاکستان ءِ ریاستیں غدار چست کناں برنتی۔ پرچہ شما برے؟ گناہ چی ایں؟ قصور چی ایں؟ اگر گناہی ہستیں، اگر قصوری ہستیں، عدالت نیستیں، قانون نیستیں؟ انو عدالت ءَ کہ تو بروئے، عدالت گوشی منا وتارا ترسی۔ ترا چی وجہ چی ترسی؟ تو عدالت ءَ چیا نشتگ ئے؟ تو عدالت چیا پیش کنگا ئے؟ ترا کہ ترسی، تو عدالت ءِ جندا منند۔ ترا ضرورت نہیں عدالت ءَ نندگ ءِ۔ تو کہ مردمان کہ ساتھ نہ دے، تو گوشے من پیش کنگا، منا ترسی۔ ترا چے وجہ چی ترسی؟ ظاہر ہے تئی توکا یا وجہ ہستیں۔ ظاہر ہے تئی توکا یک چیزے ہستے کہ ترا ترسی۔ تو ریاست ءِ گوما گون ئے گوں۔ اگر تو گون نہ ئے گوں، گڑا مئے نوجواناں بیار وتی عدالت ءَ پیش کن کہ ما ہم بزاناں گوہار کہ مئے براتاں چے کتا۔ ما بزاناں، آئی ءَ را اگر ماتے نیستیں، بلے گوہارے ہستیں۔ ما گوہار بزاناں کہ مئے براتا چے کتا۔ مئے دل نہ لوٹی کہ ما وتی براتا بچاراں۔ سمی سال مئے برات برے تہاریں کوٹیا تو بند کتا۔ پرچا بند کتا؟ چے وجہ چے بند کتا؟ اے سردی انو۔ تو ما زاناں نوں بارے سردیا چون ءَ چون نیا۔ پرچہ شما داشتگاں؟ برائے مہربانی بیارے عدالت ءَ پیش بکنے۔ چے وجہ چے عدالت ءَ پیش نہ کنے؟ تو اے عدالت ءَ را کہ ترسی، تو چیا واسطہ عدالت ءَ نشتگے؟ من اند عدالت ءَ۔ تئی نندگ ءِ ضرورت نہیں۔ مظاہرین نے مطالبہ کیا کہ تمام لاپتہ افراد کو بازیاب کر کے عدالتوں میں پیش کیا جائے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔